موالي ڇڏيس بابا ڇڏيس يار لالو کي ڇڏ بس ڇڏيس ها. مان وڃان ڀلا. اڙي بابا ڪاڏي ويندين ويهه حال احوال ڪونه ٿو ڏين وهڙ وهڙ تڪڙ ٿئي ڇا. هل ڙي دنالي تنهنجو ٺڪ آ. او بابل ڳالهائڻ جو وارو ملندو ته ڦاٽندس نه. اڃا ڳالهائڻ لاء وات ڦاڙيان ٿو ته ٻئي جو نمبر لڳي ٿو وڃي. ها ها ٻڌاء ڇا مسئلو آ مان ٻڌان ٿو نه. بابل مان ان لاء حاضر ٿيو آهيان لالي واپس موٽي آئي آ. انهيء جو مطلب مون وارو بابل ولو ان مسئلي ۾ شامل ئي ناهي. مٺل منشي تون ڀلا پڪ سان ڪيئن ٿو چئي سگهين ته ولو وياجي لالي واري مسئلي ۾ شامل ناهي ها؟ بابا مون چيو نه ته لالي وئي آ ڪلوء سان ٿاڻي تي بيان ڏيڻ اها موٽي سچ ۽ ڪوڙ جي خبر پئجي ويندي. پر سيٺ صاحب اهو. سيٺ صاحب لالو جيڪو آ نه اهو لاليء جي پويان ئي زون لڳو هليو ويو. ڊڪڻ جو گهوڙو آ ڀاء ائين مان اک ڏسندي ڏسندي اکين کان اوجهل ٿي ويو. ڌوڙ پئي آ لالوء کي ۽ توکي. اڙي بچا مٺل ڇا تي ڪاوڙيو آهين؟ ويڙهه ويڙهه. اي مالي چيڙائي ڇڏي نه مٺل کي. ها؟ مون کي ته خبر ئي ناهي مان ته هاڻي آيو آهيان الائي ڪهڙي ڳالهه تان چڙيو. وڏو مسئلو پيو هلي.